دروت دراہ بات ئے۔ عمر کریم ءِ پر مہریں سلام شمارا سر بوگا۔ امیتیں ہر کجا ئے وش سلامت ئے، دراہ بات ئے مدام۔ مدتے بوتا من سوشل میڈیا چہ سک دوراں۔ من چونو جیڑت کہ تی لائیو یوٹیوب ءَ بکیں، بلے یوٹیوب کہ من نوک جوڑ کتا، من ایکسس نے لائیو ءَ۔ فیس بک تاکا لائیو مول مراد اشیں۔ چونی درستاں چہ پیسر من شمارا یک ویڈیو پیش داریں کہ چی رند ما گپاں دیما بریں، منی کلہ جوان تریں۔ اے منی پت ایں، 2013، 13 مارچ ءَ بٹ بلیدہ نادر ءِ دپا چہ ایف سی ءَ باقاعدگی سرا مردمانی دیما چہ چست کتا اور تا روچ مرچی آئی یعنی ہچ حال نہ احوال ہچ نیستیں۔ و باقی کوئٹہ ءَ کمیشن بوتگاں وغیرہ بوتگاں، منی ناکو ءَ شتہ پیشی ہم جتگاں اور تنگہ یعنی تا حال ہچ آئی حال احوال نیستیں۔ اور ما ریاست ءِ گوما ہمے دزبندی انت کہ بلوچ راج ءِ ہرچی کہ بندیگی مردماں، کل بلوچ ءِ کہ ہرچی بندی مردماں آ رہا بکنتیں۔ اور 10 سال انت کہ تو مطلب 10 سال ءَ تو مردمے چست کنے برے، مطلب یک گونڈیں مچینے نہ نا، تو 10 10 سال ءَ مردماں چست کنے و پدا گوشے کہ خاموش بہ منندے اور خاموشی نوں تقریباً نہ بی۔ اور یو کم یکیں من نہ ہوں کہ ما مرچی یعنی آ ٹائم ءَ منی عمر 6 سال بوتا کہ تو منی پتارا چست کتا بیگواہ کتا۔ مرچی بازیں مردم ہم نشتگاں، آنی ماتاں گوہاراں درا اتکگاں نشتگاں۔ مرچی یعنی منی عمر 6 سال بوتا۔ باریں آنی من پجیا کاری نیاری۔ نہ زانت، نہ زانت۔ تو ریاست، اے مطلب، اے وڑیں ظلم، اے جبر، تو پدا انگا گوشے خاموش بہ بے۔ اور تو پدا گوشے کہ مزاحمت کنے۔ مزاحمت تو ظاہر ہے، تو وت لوٹے ہمیں چیزاں کہ بہ ما۔ نو، من لوٹی ما ادا کسے روڈ ءِ سرا نندیں۔ منی انو چی عمر ہے؟ منی وانگ ءِ عمر ہے، منی تعلیم ءِ عمر ہے۔ ما ادا روڈ ءِ سرا چیا نشتگوں؟ 10 سالا تو مردمے آئی مات ہر روچ، مطلب ہر روچ آ نندی نو انتظار بھی دم برتا۔ 10 سال گونڈیں عمرے نہ نا۔ اور ریاست ءِ گوما مئے ہمے دزبندی ہیں کہ ہرچی بلوچ بندیگاں مردماں درساں رہا بکاں و باقی تو کشتگاں جتگاں، کم از کم مردمے را حالی بدے نا کہ تو جتا کشتا ہرچی کتا آ تو کتگاں۔ و باقی ایش انت کہ ریاست ءِ گوما مئے دزبندی ہمیش انت کہ ہرچ بلوچ ءِ گونڈواں، آنی پتاں، براتاں تو چست کتگاں، آن بیاریت تو مئے دستا بداں۔ اور ما ادا نشتگاں دھرنا ءِ سرا، و باقی ایش انت کہ اے دھرنا ہر جاگہ روت ایں، لانگ مارچ ءِ شکل ءَ بھی، ہر چیز ءِ شکل ءَ بھی، ما انشاءاللہ گون انگو۔ منتوار۔ اچھا، ویڈیو شما چارے، مرچی چوشیں سرحال من نیستا۔ ہر بلوچستان و سرحال پر رہیں۔ بلے منی جندے کرا نیستا۔ من چونی مرچی کہ لائیو مقصد اش کہ من ویڈیو ٹویٹر کہ اسکرول کنگا اتاں، اے ویڈیو دیست، اے ویڈیو کہ من چارت، اے ویڈیو کہ من گوش داشت، ہما لبزاں کہ 10 سال، اے گونڈو گوشگاں کہ منی عمر 6 سال بوتا کہ منی کماش چست کنگ بوتا۔ مرچی کہ منا یک سگون نشتگاں کیمپا 10 سال مدتیں۔ چونے یک گپے جیڑگی کہ 10 سال پہ لبزاں بگندے کسان باں کہ لس مردم ءِ واسطہ ہچ نہ، بلے امیتیں کہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ مردم یا پورے بلوچستان ءِ درد ءَ کم از کم ماریت۔ کسی ءِ پت 10 سالیں، کسی ءِ برات، کسی ءِ گوار، یا کہ کسی گواری ءِ برات۔ نوں اے جیڑہ ہرچ گسے یا ہرچ لوگے ءِ جیڑہ۔ ایشی ءِ مستریں مثال اش انت کہ پیسرا انچو کہ مردماں وتی کیس نیاتکگ اتاں، رجسٹر نہ کتگ اتاں۔ بازیں مردماں نہ زانتگ ءَ، بلے کوئٹہ ءِ کیمپ ءَ انو کہ بالاچ ءِ گوں آدے سینن کہ ویل بوتگ ءَ چونی ہپتے سی ٹی ڈی ءِ دستا، ایشاں چہ پد کہ مسنگ پرسنانی ہمے فیملی ہستاں کہ آ پیداکاں وتی کیسانی رجسٹر کنگا و یک شریں گپے۔ پرچہ کہ تو کہ نیائے وتی کیساں رجسٹر نہ کنے، اے و دنیا کہ آئی ءَ چست کتگاں، آئی ءَ کہ برتگاں، آ یا کہ کشگ ءِ واسطہ برتگاں، یا کہ اذیتی داں، دل ءَ لوٹے دریکا۔ بلے گپ اش انت کہ شریں گامی کہ شما پیداک ئے و ہر کسی کہ نیاگا یا کوشش بکن بیئے۔ پرچہ کہ شی پائدہ، شما کہ کائے شی پائدہ سک باز انت۔ وھدے کہ نیائے یک فیملی کہ نیئے، آئی نقصان سک باز انت۔ دومی جیڑہ ایشی کہ مرچی حال انت کہ منظور پشتین انچو کہ اعلان کتگا کہ من دیم پہ تربت ءَ رویں، سوشل میڈیا سورسانی ردا و ہا پدا دو پوائنٹ آف ویو پیداکیں۔ واجہ نگران کہ وزیر اعلیٰ ایں بلوچستان ءَ، آ گوشی کہ باریں شی جند ءِ ہمراہ گون بوتگ ایں، باریں فائرنگ کیا کتہ، شی ہمراہاں کتہ۔ نوں دومی کہ سوشل میڈیا علی وزیر ءِ دگہ ایندگرانی ٹویٹاں کہ مردم گندی، آ گوشگاں کہ پیسر فائر بوتہ، تو منظور پشتین گپتہ و لہتے بازیں عکسی کہ سوشل میڈیا ءَ چکرگا کہ آئی ءَ منظور پشتین ءَ یک مجرمے، انچیں مجرمے کہ قتلی کیس ءَ کہ یعنی یک سکیں مزنیں مجرمے کہ بہ بیت، گڑا آئی ءَ تو چون سانکلاں دستا دیئے، چون کنئے؟ ہما ردا گرگ بوتا و دست سانکلاں بستگاں۔ اے عکس ہم ما دیستگاں سوشل میڈیا۔ نوں ایشی ءَ پد بیا کہ رویں تربت ءِ جند ءِ جیڑہ ءَ۔ چونیں بلوچستان ءِ تہا جیڑہ و سک باز انت، چو من پیسرا گو کہ ہمک جیڑہ ءِ سرا نہ بی۔ لبز اوں برے برے ہمراہداری نہ کناں، بلے کوشست کنیں کہ ہپتگے سرا یا کہ دو روچ سرا، سے روچ سرا، ہرچی کہ مارے، ہرچی کہ زانیں، وتی کم مارشتی ردا شمئے دیما بیائیں چیزاں بیان بکیں۔ یک عقل کل و کون کس نہ ایں، یک زانت کل اوں کس نہ ایں۔ لازم چیز ای کم و گیشی بی، بلے امید کیں کہ ہرچ فیکٹی بی، وتی نیمگا چیزی پری مکیں و دگہ نیمگا کہ پر کنگ بوتا، آیاں کمچو کنٹرول بکیں، شمئے دیما ایر بکیں۔ جیڑہ ایشیں کہ واجہ تربت ءِ توکا اے بالاچ ویل ءَ رند یک نندانکے نندی، لاشے ہمراہی ءَ، یک لاشے، انسانی لاشے گون بی نشتگاں۔ پدا ڈی بلوچ، M8 شاہراہ ءَ، M8 شاہراہ چی پد، پدا مدتے تنیگا آیانی دھرنا برجاہ ایں۔ آیاں لاش کل و کسارت کتا۔ نوں مین پوائنٹ اشیں کہ ایشی پشدر ءِ گپاں کہ کیچ یا تربت ءِ تہا، بلوچستان ءِ پولیٹکس بہ بی یا کہ پاکستان ءِ مین پولیٹکس بہ بی، اے مین انچیں مردم نشتہ کہ پارلیمنٹ ءِ تہا آیانی مزنیں دسترسی استیں، یا کہ پارلیمنٹ وقتاً پہ وقتاً پارلیمنٹ ءِ تہا، پارلیمنٹ ءِ کہ حکومتانی بہر بوتگاں۔ چاہے کجام پارٹی ءِ مردم بہ باں، کس ءَ اعتراض نہیں۔ و باقی کجام سیاست ءَ کنگا، کجام سیاست ءَ نہ کنگا، آیانی ذاتی لیکہ و آیانی حق کہ کسی پرسنل چوز ءَ تو ہچ کت نہ کناں، بلے یک چیزی ہا تو کس ءَ کہ پارلیمانی سیاست کنگا ایں یا کہ در پارلیمانی سیاست کنگا ایں، اے حق کس ءَ نیستیں کہ کسی ءَ زاہ بداں، ہبر بداں۔ اخلاقانی ردا تو یک اختلافات داشت کنے، چیز داشت کنے، گوں دلیلاں، گوں گپاں، یا کہ ترا اختلافات بیگ تو بحث کنے، اخلاق کے دائرہ ہا تو گپا وتیگا جنے، بلے گوں دلیلاں، نہ یہ کم شرپ کنگے کوشش کنے، نہ یہ جل جنے کوشش کنے۔ ہاں، یہ گپ استیں کہ باندا کہ راجدپتر نویس کہ راجدپتر ءَ لکھی، آ وتی فیصلہ کن کہ کئے ءَ پلان وھد ءَ کجام کرد پیلو کتا و کئے ءَ کجام کرد پیلو کتا۔ گپ ءِ مول مراد اش کہ مرچی بشی پلانی چوشیں گمان چوشیں۔ اے پسٹ وشی کہ منی حق نہ۔ ہاں، لہتے چیز استاں کہ منا چیز گوشگی آں کہ پلانی اے کارا کنگا ایں، پلانی آ کارا کنگا ایں۔ بلے راجدپتر چیزانی فیصلہ ہاں وت کن۔ ہر چیز بھی تنقید بھی اخلاق دائرہ، ادب دائرہ۔ چونی مین چیز اش کہ مئے چاگرد ءَ بدنصیبی ءَ وانگ ءِ رجحان ءِ کمی ءِ سوب ءَ نو تنقید ءِ ما تنیگہ جیڑہ مسئلہ ءِ مقصد ءِ جند ءَ سرپد نہ، تنقید ما ہما وھد ءَ کنیں کہ یک مردمے جہل بہ جنیں، یک مردمے کم شرپ بہ کنیں۔ تو پدا کایاں وتی ٹاپک ءِ نیمگ ءَ۔ تربت ءِ تہا یک جونے ہیریں، جونے ہمراہی ءَ مردم نشتگاں، جون پدا کل کنگ بی۔ مرچی من یک ویڈیو گندگا ایں، ہپت روچ ءَ رند واجہ احمد بلیدہ ءَ من گندگا ایں کہ کیمپ ءَ بوت کن کہ پیسر اتکا من رد بہ بیں، بلے من مرچی گندگا آں ویڈیو۔ اگاں من رد گوشگا آں، پلیز من کریکٹ بکنے۔ من چہ پیسرا گو کہ بوت کن من رد بیں بازیں چیزاں۔ پرچہ کہ من ہرچی وقت سوشل میڈیا سک دور بی، انچو اناگتا کائیں، ہمے سوبا۔ ہرچی کہ من دیم ریسنٹلی گوست، ما ہما چیزاں بیان کنگا۔ ہپت روچ ءَ رند واجہ کاں تربت، یک بلیدہ انچو تربت ءَ چہ دور نہ ایں، یک تربت ءِ جند بلیدہ چہ انچو دور نہ ایں، بلے دردے گپیں، یک یعنی تاثراتی کہ لبزاں گوں بیان نہ بی، بلے سک افسوسی گپے کہ شما واجہ نشتگے پارلیمان سیاست کنگ، ہرچ کنگا ئے، پیسرا گوں ہر یکے وتی لیکہ، ہر یکے وتی رائے، بلے ادا بلوچ نشتگاں، شما گوشے کہ ما بلوچانی نمائندہ ایں، پارلیمنٹ ءِ تہا رویں، مئے کار اش ایں کہ بلوچانی نمائندگی ءَ بکن۔ منی گپا جنگا اے واسطہ نہ کہ تو پارلیمانی سیاست کنے، کسی پارلیمانی سیاست، کسی در پارلیمانی سیاست کن، چہ پیسرا گوں آئی وتی لیکہ، وتی رائے، یا وتی حق است۔ بلے وھدے کہ تو گوشے کہ واجہ من بلوچ نمائندہ ہاں، من کہ پارلیمنٹ ءَ رویں، ہپت روچ ءَ رند یک نمائندے بیئے، یک کماشے بی، لوگ ءِ تہا کہ مسئلہ بی، جیڑے بی، درستاں چہ پیسر کماش کہ چکاں جست کن، چکاں مشورہ داں، سور سلاہ کن۔ چک روچے سرا کپتگاں، چک گرمے سرا، سر سرا کپتگاں، بلے ہپت روچ ءَ رند۔ و ایشی ءَ چہ ابید دگہ منی خیالا بوت کن من رد ببیں، دگہ ما ہچ پارلیمانی، یک پارلیمانی نہ، پولیٹیکل مردم من نیستا کہ تو پارلیمانی بباں۔ بلے ہاں، در پارلیمانی لہتے ہستاں کہ آیانی من گوشگا نہ آں۔ پرچہ کہ من پارلیمانی خاص کر گوشگاں ڈاکٹر مالک صاحب ایں، یا کہ شاں بازیں دگہ ہستاں، بی این پی عوامی ءِ، پی این پی ءِ، نیشنل پارٹی ءِ، یا کہ کجام پارٹی کہ ہستاں۔ افسوسی گپے کہ ہپت روچ ءَ رند تو اتکگے۔ آؤں منظور پشتین کہ ہستیں، آ اودا چہ گوشی من کائیں۔ تو نوں واجہ ادا نشتگے، آ کہ اودا چہ در کے جہد کن، ماما قدیر کہ ہستیں، آ کوئٹہ چہ کیت و ادا رسی، بلے تربت ءِ جندے نشتگیں مردمے آ ہپت روچ ءَ پد بیئے۔ اے افسوسی گپے۔ پدا جست کنگ بی، واجہ شما مئے نمائندہ ئے، شما مئے واسطہ چی کنے؟ مئے لوٹ ہچ نہ آں، کہ آ نشتگیں مردم کہ گوشگا آں کہ مئے لوٹ ہچ نہ آں، مئے لوٹ بس ہمیش انت کہ مئے مردم در کنگ بہ باں۔ اگاں مئے مردماں یک گناہے کتا، ما شمئے عدالتاں منیں، ما شمئے سسٹماں منیں، بلے ہما سسٹم ءِ ہما عدالتانی ردا مئے مردماں بیار دیما، یا کہ بدنصیبی ایشی کہ انوگیں کہ ہمے ویل بوتگ ءَ ادا وش انت کہ عدالت ءِ ہما کہ سسٹم ہستیں، ہما کہ طاقت ہستاں، عدالت ءِ جند نہ منّے۔ عدالت کہ ریمانڈ نہ، ریمانڈ ءِ بدلا لاش دست کپاں۔ آؤ گپتگیں مردمے لاش دست کپاں، پدا اوں آیانی سرا تہمت لگی کہ تو مقابلہ ءَ جنگ بوتگے۔ ادا عدالتانی اوں فیصلہ نی چیز نی، بلے پدا ہم اے مردمانی لوٹ اش کہ ہما نبشتہ کتگیں آئینی ہستیں، تاکانی سرا ایں، ہما چیز ہستاں، ہمایانی ردا مئے مردماں بیارے۔ لاسٹ ءَ پدا گوشیں کہ یک تورناکیں گپے، سک اندوہ بی، کم از کم بلوچ ہما لیڈر کہ وتا روشن پارلیمنٹ آیاں، اوشاں کہ ما بلوچ چیزی کنگا ایں، مرچی ہپت روچ ءَ پد اتکا و بازیں کہ تنیگا گار ایں۔ کجام پارٹی بہ بی، چاہے بی این پی بہ بی، چاہے پی این پی بہ بی، چاہے نیشنل۔ لہتے و ہیر مردم ہستاں گون آں، بلے ما لیڈراں گوشگا آں کہ شما نیتکگے۔ انچو کہ وی بی ایم پی ءِ ماما قدیر چہ کوئٹہ چہ لاپتہ ادا کیت ایں۔ کوئٹہ ءِ گوں تربت ءِ دوری و بلیدہ ءِ گوں کہ تربت ءِ جند ءِ نشتگیں مردمے آ کہ ادا سر مہ بی، گڑا اے اندوہی گپے۔ ایشی سبب دو بوت کناں۔ بوت کن کہ اے وھد ءَ استیں وھد الیکشن ءِ وھد ایں۔ واجہ چاری کہ بوت کن، ردیں منی لیکہ ہمیش ایں، کہ منی ذہن ہمے پیدا کہ واجہ چاری کہ من اگاں اے وھد ءَ سرپری بکیں، زیادہ زیادہ انگا انگرے بکیں، کماش و چونی ءَ وش نہ آں۔ بگندے کماشی چکر الیکشن ءَ چہ من پارک بکن۔ شتر بہتر اش انت کہ بلوچستان تا لاش واستاں، بلوچستان تا کشگ و جنگ و بند کنگ چونی ءَ نہ بی۔ ما پرچہ وتی سیٹ ءَ زوال بکنیں؟ ما پرچہ وتی سیٹ ءَ ببا بدیں؟ گوں ہمے دانکاں منا موکل بدیے۔ وتی لیکہ و ہیالاں الم درشان بکنے۔ چونی پسٹ کوشست ایں، تاکہ مئے یوٹیوب ءِ ٹیکنیکل جیڑہ حل باں، پدا ہر چیز بی یوٹیوب ءَ، فیس بک ءَ وھد وھد ءِ سرا کائیں۔ سلامت باتے، ہر جاگہ ءَ وش سلامت باتے۔ Thank you.